صار مارق علينا 4-5 اجتماعات وإحنا عم نقول يا رب بحبك، وإحنا عم نقول يا رب عم بتعلم أكتر منك، والرب عم بحط إصبع على أشياء في حياتنا وعم بيلمسنا وعم يشفينا وعم بيفتح أبواب في حياتنا، عم بيفتح أذهاننا نفهم أشياء جديدة. واحدة من الأشياء اللي مفروض بلشنا ندركها قد ايه هو فعلا عظيم. في حدا بيأيدني انه عظيم؟ عظيم بإيش؟ عظيم برحمته، عظيم بمحبته، عظيم ببهائه، عظيم بجماله، عظيم بحضوره، عظيم عظيم عظيم. هو بيستحق انه احنا نختار انه نرفع في هذا الصباح. هو بيستحق انه احنا نختار انه احنا نقول له يا رب بدي اباركك في هذا الصباح. داود لما كتب المزمور قال باركي يا نفس الرب، يعني امر نفسه قومي استيقظي بارك الرب. واحنا في هذا الصباح بدنا نسوي نفس الشيء، بدنا نأمر نفوسنا، بدنا نأمر نفوسنا بارك الرب في هذا الصباح، لأنه هو بيستحق، لأنه هو صالح، ولأنه أعماله عظيمة. فإحنا بدنا نرنم كمان مرة عظيم يا الله، وبدنا نقول يا رب فعلا أنت مستحق، أنت مستحق. وإحنا عم نرنم عظيم أنت، أؤمر نفسك بارك الرب، بارك يا نفس الرب، وكل ما في باطني ليبارك اسمه القدوس. عظيم يا الله، كم أنت عظيم يا الله، كم أنت عظيم، عظيم يا الله. خلينا نرفع ايدينا لفوق. عظيم
نعم يا رب، نريد أن نقدس اسمك يا رب. الصلاة الربانية اللي صليناها ورنمناها أول يوم بتقول: أبانا الذي في السماوات ليتقدس اسمك. يا رب احنا بدنا نقدس اسمك يا رب، بدنا نقدس اسمك، نقدس اسمك في أعمالنا، بدنا نقدس اسمك يا رب بتصرفاتنا، بدنا نقدس اسمك بأفكارنا. يا رب قدوس اسمك يا رب الجنود، قدوس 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 قدوس.
قلب
فرصة قدام الرب تعترف بخطاياك. أشعيا قال أنا نجس للشفتين، يرميا قال أنا ولد، موسى قال أنا بطاطئ بعرفش أتكلم، يوحنا قال ينبغي أن ذاك يزيد وأنا أنقص. نار قداسة مجدك، تعال بنار قدس أقداسك يا رب إلى هذا المكان، واحرق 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 واحرق، احرق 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 يا رب، احرق عيوبنا يا رب، احرق ضعفاتنا يا رب، احرق يا رب دوافعنا غير صالحة يا رب، احرق احرق يا رب رغباتنا اللي ما ترضيك، احرق احرق احرق. تعال نقينا يا رب، تعال تعال نقينا، طهرنا جددنا. قلبا نقيا طاهرا اخلق فيا يا الله. خليك قدام الرب واحنا مرة من هاي الترنيمة. هذا صرخ داوود الملك اللي فعلا اخطأ كتير بحياته، كان بيقول انه ما قدر يبني الهيكل لانه رجل دماء، يتوب قدام الرب، كان يعرف يجي يعترف خطاياه قدام الرب، عشان هيك الرب دعاه حسب قلبه، رجل حسب قلب الله، القلب المنكسر.
مقنعة وتنكشف كل الأسرار وتعلن كل خفايا القلب. نأتي أمامك يا رب ونقول لك كل غمقات في داخلنا، كل اتجاهات قلوبنا اللي غير مكرسة، كل سهوات القلب، بنيجي أمامك ونقول لك امتحنا، انظر إن كان فينا قلب احتاج يا رب إلى شفاء. يا رب احنا مش عارفين أنفسنا، لكن روحك القدوس عيناك لهيب نار. يا رب أنا أحوج الكل وسط إخواتي في هذا الصباح أن أخطو خطوات يا رب جديدة في العلاقة مع جلالك، لكن هناك فساد وهناك سهوات وهناك اتجاهات وهناك قرارات منفصلة عن جلالك يا رب. يا رب أنا محتاج إني أدخل معك أنا وإخواتي، ندخل معك إلى حجالك، ادخلنا إلى حجالك واغلق الباب خلفك فلا نعود نخرج خارج الحجال ولا نذهب إلى قرى بعيدة ونشتهي أكل الخلوق يا رب فيما بعد. دخيلك يا رب في هذا الصباح، شق لنفسك طريق في قلوب شعبك، اعمل حصار سماوي يا رب لا يفلت أحد منك يا سيد أيها الروح القدس في هذا الصباح. يا حاضر كامل يا رب، اقنع شعبك باحتياجهم الشديد ليك يا رب، فنتغير فنبقى زيك يا رب من فضلك. منتظرينك يا رب انك تغيرنا، منتظرينك انك تبدلنا، نتغير الى تلك الصورة عينها. قياس جديد عن نفسي، قياس جديد عن الروح، فنقول وحي الرجل المفتوح العينين الذي يرى رؤى القدير بوجه مكشوف. العاثر شدده والمريض اشفيه والضعيف قويه يا رب. اسكب زيت، اسكب زيت، اذكر عبدك يا رب من يكلمنا بكلمة الحياة. أتينا فارغين يا رب، املأنا كرامة واملأنا مجد، فيرى العالم فينا شخصا. أبانا السماوي نسألك في اسم الرب يسوع المسيح، آمين. I hope you know you have the best worship music in the world. لازم تعرف مفيش عبادة مثل هيك في العالم كله. I think I should wait 5 minutes before talking. ساعد ندخل هلا في الوعظة هيك شوي. Praise God. هذا لازم يتعلم. So today we're, God willing, going to hear from the Lord about a very difficult book in the Bible, the book of Revelation. اليوم بإذن الرب راح نسمع من الله نفسه عن رسالة صعبة كتير في الكتاب المقدس اللي هي رسالة رؤيا يوحنا. So now more than ever, let's come before the Lord and ask for His Spirit to speak. فخلونا نيجي قدام الرب نطلب من روح القدوس يتكلم معنا. Father, we come before you, Lord. يا أبانا نأتي أمامك. Lord, humbled by the music that we've just heard. متواضعين يا رب العبادة اللي هلا يا رب. Father, the sounds
almost angelic sounds that touch our hearts. أصوات يا رب ملائكية يا رب لمسة قلوبنا. Lord, you give us a glimpse into your throne, the throne of God. يا رب أشكرك لأنك أنت كأنك شقيت هيك شقة صغيرة لقدس أقداسك في السماء نشوفها. Lord, where there are great multitudes of believers. اللي فيها يا رب ألوفات المؤمنين والقديسين. Kneeling before your throne and worshiping you, God. عرشك وبيسبحوك وبيعبدوك. Washed white by the blood of the Lamb. مغسولين يا رب بدم الحمل بثوب أبيض. Lord, thank you for cleansing us. واشكرك لأنك أنت قدستنا. We pray your Spirit come now, Lord. يا رب بطلب روحك القدوس يأتي الآن. And speak to us, God. ويتكلم معنا. Amen. باسم يسوع. آمين. Okay, so Revelation is, who has read Revelation? مين عمره قرأ رسالة رؤيا يوحنا؟ آخر رسالة كتاب في الكتاب المقدس. Okay, who has a pretty good understanding of what Revelation is saying? ومين عنده فكرة جيدة عن إيش محتويات رؤيا رسالة رؤيا؟ مين فاهم؟ مين بيشعر حاله فاهم شوي؟ Okay, sort of. أقل يمكن لا أبدا ولا أبدا. صعبة. Difficult, yes, very difficult. This is probably the most difficult book that Jesus has given us. هذا يمكن من كل كتب الكتاب المقدس أصعب كتاب أعطانا إياه الرب يسوع. It is from Jesus, written by John, but it is from وفعلا Jesus. جاي على طول كأنه مباشرة من يسوع المسيح نفسه أعطى ليوحنا. And it's probably one of the misquoted, misinterpreted books in the entire Bible. هو يمكن من أكثر كتب الكتاب المقدس وأكثر كتاب أساء زي كأنه استخدامه والآيات يعني كأنه استخدمها بطريقة ما تفسرت صح. And yet God does give us, Jesus instructs us, there is a blessing that comes with this book. بس مع هيك بيقولنا في بداية الرسالة إنه في بركة خاصة بتيجي للناس اللي بيقرأوها وبيفهموها. So before we go into the text, we're going to cover a couple of basic principles for the book. فقبل ما ندخل في تفاصيل الآيات بدنا نطلع على بعض المبادئ العامة للرسالة هاي. Number one, it is the, how do we say, the capstone, the final book of the entire Bible. أولاً لازم نفهم إنه هذه زي كأنه نهاية الأمر أو زي كأنه الإشي اللي بيقفل على موضوع كل الكتاب المقدس. And to understand it, we have to have an understanding of the Old Testament. وعشان نفهم ختم الأمر، عشان نفهم هذه الرسالة لازم نفهم العهد القديم. For example, the language we see the four creatures of God, we can see those also in the book of Ezekiel. فكتير من الصور التشبيهية اللي موجودة فيها زي مثلا الأربع الكائنات الحية بنشوفها كمان موجودة في العهد القديم مع دانيال. We also see language describing locusts with big teeth and wings, and we see these in the book of Joel. وكمان بنشوف عن شرح عن مثلا الجراد اللي عنده زي اسنان كبار وبعرفش ايش، بنشوف نفس الصورة التشبيهية هاي بسفر أيوب. And we see golden lampstands also from the book of Zechariah. بنشوف في كمان زي مصابيح ذهبية، برضه هذا موجود في العهد القديم. So it is important that we don't just go straight into the book of Revelation, but the book forces us to go back into the Bible and dig deeper. كثير مهم إنه مش بس هيك فجأة ننط في رسالة بهاي الرسالة عشان نفهمها بدون ما نرجع للعهد القديم، كأنها بتجبرنا إنه نرجع للأصول. Number two, the book was written to churches in the first century. شيء ثاني لازم نعرفه ونفهمه إنه كتبت هذه الرسالة للكنائس الموجودة في القرن الأول. But it applies to us just the same today. There's no difference. بس ما في فرق من رسالتها لنا اليوم، الرسالة لسه موجودة لنا اليوم. We're not looking for clues or trying to tie the book into events that we see today. That is not how the book is designed. الرسالة مش معمولة حتى احنا زي كأنه نشرح ايش عم بيصير اليوم من احداث واشياء عم تحصل في العالم، نقول هاي النبوة تحققت هون وهي النبوة تحققت هون. And we're not using it to predict when Jesus is coming. وبرضه ما انكتبت هذه الرسالة حتى زي كأنه نعرف امتى راجع المسيح مرة ثانية ويشرح يعطينا أزمنة وأوقات امتى راح يرجع.
So those are the two starting principles. The three topics that we'll cover today in the book are conflict, endurance, and triumph. فهدول هم المبادئ العامة اللي كنت بدي أوصلكم يعني لازم نفهمها العامة، بس المواضيع اللي بدنا نطلع عليها في السفر اليوم you have to say the three again. So conflict, endurance, and triumph. أول مبدأ أول موضوع رح نطلع عليه هو الصراعات، والموضوع الثاني endurance المثابرة والاستمرارية، والثالثة triumph, victory. الانتصار. اوكي، الصراع، الاستمرارية والثبات والمثابرة والانتصار. So if we look at conflict, first of all, conflict requires that we have two opposing sides. فأولا إذا بنطلع على موضوع الصراع، حتى يكون في صراع لازم يكون في فئتين ضد بعض. And these opposing sides are at constant war with each other. وهدول الفريقين دائما في حرب قايمة قاعدة بيناتهم. On one side we see the beast and the harlot and the dragon. على جانب واحد بنشوف التنين وبنشوف المسيح الدجال. And we see death and famine and وبنشوف disasters. الموت وبنشوف المجاعة. Earthquakes. وبنشوف زلازل. Horses that are designed to kill and to maim. وفرسان اللي زي كأنه أعدت حتى تقتل. All kinds of language that's difficult to understand, but it represents evil in the world. وكل زي كأنه تعبيرات صعبة الواحد يفهمها، بس الفكرة العامة إنه هاي كلها بترمز للشر اللي في العالم. We also see that there are what the Bible calls inhabitants of the earth or the peoples of the earth. بعدين في كمان فئة اللي هي زي كأنه شعوب الأرض that are receiving judgment from God. اللي عم بيستلموا دينونة من الله. On the other side, come over here. وهون على الشق الثاني. We have the people of God. عندنا شعب الله. So this is the good side. فهون عندنا احنا شقة الكويسين يعني الصالحين. These are the people that are called to endure the judgments, endure the وهدول world. الناس المدعوين انهم يضلوا مثابرين ومجاهدين. We're introduced to the 144,000 or the great multitude. وبنسمع عن ال 144 قديس. The two witnesses, the angelic hosts. وبنسمع عن two witnesses الشاهدين. نسمع عن الشاهدين كمان بنقرأ عنهم. So these are the two sides, like a movie. We have the bad guys عندنا فيلم، عندنا احنا الأشرار وعندنا احنا الأبرار. Sorry that you're the bad guys. You're not really the bad guys. Sorry انتم But I'm using it to describe the two انتم مع sides. الأشرار يعني بس هيك مش قصدي عليكم مرة. Okay, the core of the book is centered around three components: the seals, the trumpets, and the bowls. محور الرسالة، محور الرسالة بتتمحور حوالين ثلاث أشياء اللي بتسميهم بالصوري. Seals. أوكي، الختام. أوكي، الختام. Yeah. A trumpet. الأبواق. And a bowl. الجوط ايش يسمونه جرات صواني صواني Okay. بيقدر يقول صواني حكاها منيح. And each of these seals, trumpets, and bowls have كل واحد 7 من components هدول within them. الختام والابواق 7 seals, الجرات او 7 trumpets, هدول كلهم 7 7 bowls. و7 جماد. This will be the most difficult time we have to do. اكيد بيقول لي هذا اكيد رح يكون هذا اصعب وعظه رح تكون من اللي بترجمها في مصطلحات صعبه. So let's try and understand what this numbers, the structure, what this is saying. بدنا نحاول نفهم شو المقصود من وراء هدول السبعة. So we're going to look at Revelation 6 فبدنا نطلع مع بعض على رؤيا يوحنا الإصحاح السادس. and see the structure of 7 play out. وبدنا نبدأ نشوف كيف في 7 إنه هذا محور الرسالة 7. So I'm going to start reading now. So فبدنا نبدأ نقرأ. I watched as the Lamb opened the first of the 7 seals. ونظرت لما فتح الخروف واحدة من الختوم السبعة. Then I heard one of the 4 living creatures say in a loud voice like thunder, "Come." وسمعت واحدة من الأربعة الحيوانات قائلا كصوت رعد
هلمنا وانظر. I looked before and there was a white horse, فنظرت وإذا فرس أبيض and its rider held a bow, and he was given a crown. والجالس عليه معه قوس وقد أعطي إكليلا. And he rode out as a conqueror bent on conquest. وخرج غالبا ولكي يغلب. When the Lamb opened the second seal, ولما فتح الختم الثاني I heard the living creatures say, "Come." سمعت الحيوان الثاني قائلا Then another horse came out, a fiery red one, فخرج فرس آخر أحمر and its rider was given power to take peace from the earth and to make people kill each other. وللجالس عليه أعطي أن ينزع السلام من الأرض. To him was given a large sword. وأن يقتل بعضهم بعضا وأعطي سيفا عظيما. Okay, so that horse is over this side over here. فطبعا واضح جدا إنه هذول الفرسان إنه هذا الفرس مع أنو شقة مع شقة الأشرار. And what we see, you're welcome, and what we see is the first, the second, we've just read two, and we go on and on and on until we فإحنا get قرأنا to, اثنين، بتضلكم تقرأوا بتلاقوا الثالث والرابع والخامس والسادس. until we get to the fifth seal. لحد ما نوصل الخامس، الختم الخامس. And now we transition to the heavens. وبالختم الخامس ننتقل مرة واحدة على السماء. And we see the fifth seal is opened, and it says, "I saw under the altar all the souls of those who had been slain because of the word of God and the testimony they had maintained." فبيقول بعد التسعة ولما فتح الختم الخامس رأيت تحت المذبح نفوس الذين قتلوا من أجل كلمة الله ومن أجل الشهادة التي كانت عندهم. And they called out in a loud voice, "How long, sovereign Lord, holy and true?" وصرخوا بصوت عظيم قائلين حتى متى أيها السيد القدوس والحق؟ Until you judge the inhabitants of the earth and avenge our blood. لا تقضي وتنتقم لدمائنا من الساكنين على الأرض. Then each of them was given a white robe and told to wait a little while. Remember the first lesson we said, a little while? فأعطوا كل واحد ثيابا بيضا وقيل لهم أن يستريحوا زمانا يسيرا. متذكرين امبارح حكيت عن زمانا يسيرا وقت قليل. زمانا يسيرا أيضا حتى يكمل العبيد رفقائهم. Until the full number of their fellow servants, brothers and sisters were killed just as they had been. حتى يكمل العبيد رفقائهم وإخوتهم أيضا العتيدون أن يقتلوا مثلهم. So there we've seen the first four judgments, the first four bad sides. أول 4 ختوم اللي هن على شقة الأشرار. And then God is showing us at the same time what is going on in the heavens. عم يفرجينا بنفس الوقت شو عم بيصير في السماء على شقة الأبرار. And we come back again in the sixth seal in verse 12. وبنرجع ونكمل القصة بالختم السادس. We come back to the judgments. وبنرجع للدينونة هاي. And it says, "I watched as he opened the sixth seal, there was a great earthquake." وهذا العدد 12 بيقول ونظرت لما فتح الختم السادس وإذا زلزلة عظيمة حدثت. And the sun turned black like sackcloth made of goat hair. The whole moon turned blood red. والشمس صارت سوداء كمسح من شعر والقمر صار كالدم. And the stars fell to earth. ونجوم السماء سقطت إلى الأرض. As figs drop from a fig tree كما when shaken تطرح by a شجرة strong wind. التين سقاطها إذا هزتها ريح عظيمة. The heavens were seated like a scroll being rolled up, and every mountain and island was removed. والسماء انفلقت كدرج ملتف وكل جبل وجزيرة تزحزحا من موضعهما. Now here's the key, this last few verses. وهلا هون الآية المفتاحية اللي لازم نطلع نركز عليها. Then the kings of the earth, the princes, the generals, the rich, the mighty, and everyone else, both slave and free, hid in caves and among the rocks of the mountains. وملوك الأرض والعظماء والأغنياء والأمراء والأقوياء وكل عبد وكل حر أخفوا أنفسهم في المغاير وفي صخور الجبال. And they called to the mountains and the rocks, "Fall on us, hide us from the face of him who sits on the throne and from the wrath of the Lamb." وهم يقولون للجبال والصخور اسقطي علينا واخفينا عن وجه الجالس على العرش وعن غضب الخروف. For the great day of wrath has come, and who can withstand it? لأنه قد جاء يوم غضبه العظيم ومن يستطيع الوقوف. Okay, so you can see that in this last verse, what's happening is there's a climax. Everything is building up. فأنتم شايفين بالآية الأخيرة كأنه في قمة في القصة، كل شيء عم
تيجي لهذه القمة. And you could hear the inhabitants of the earth are saying, "Woe to us, hide us from the wrath of the Lamb. He's وعم fast come." بنشوفوا انه زي كانه ناس الشعوب الارض عم تصرخ وبتقول ويل لنا ويل لنا اجا يوم دينونة الرب. So it seems like we're going to reach the end. Jesus is coming back right now. فبنفكر وعندنا الشعور انه كانه يسوع رح يرجع في هاي اللحظة. And even the sinners know it. وحتى الخطاة فاهمين وعارفين هذا الاشي. But then when we get to the seventh seal, we stop. بس لما بنوصل للختم السابع فجأة توقف القصة. And we go back to the heavens. نرجع على السماويات. And we see angels holding back the winds. وبنشوف الملائكة ماسكين الرياح. And we see موقفين the الرياح. 144,000. بنشوف 144,000 قديس. From the tribe of Judah, 12,000 were sealed. بيقول انه 12,000 من سبط يهوذا. From the tribe of Reuben, 12,000. و12,000 من سبط رؤوبين. From the tribe of Gad, 12,000. ومن سبط جاد كمان 12,000. All the way through the 12 وبيكمل من tribes. 12 سبط لحد ما يوصلوا 144,000. Now, we'll talk about the numbers in a minute, but keep going. كمان شوي بنحكي The عن next text الأرقام. it says, "Then I saw a great multitude." بس بعدين بيكمل وبيقول انه شفتوا جمعة كبيرة. Before me was a great multitude nobody could count. What verse are you in? This is verse 9. 7 verse 9. Okay. فصح السابع عدد 9. بيقول بعد هذا نظرت وإذا جمع كثير لم يستطع أحد أن يعده. Okay, so what's going on? So we يعني have في مجموعة كبيرة ما نقدر نعدها. 144,000, ففي عندنا 140,000 12,000 for each tribe. اللي هو عبارة عن 12,000 سبت، 12,000 واحد من 12 سبت. And then we have a great multitude that nobody can count. وبعدين عندنا احنا جمع كثير ما تقدر تعدوها. So we count on one side and we don't count on the فهون other. نقدر نعد 140,000 وهون ما نقدر نعد. شايفين الفرق؟ What this is saying is that all of Israel, all of the people of God, all of the Christ followers will be protected. فهذا اللي عم بحاول يشرح لنا اياه انه كل اولاد الرب، كل اتباع الرب، كلياتهم من اللي بنعدوا ما بنعدوا راح يحموهم. الرب راح يحميهم. They are the same group of people. The 12 tribes and the 12,000 are the same as a great multitude. عم بحاول يقولنا انه هذا زي كانه الشعب الاسرائيلي اللي نقدر نقلده هم نفسهم المجموعه هاي الجمع الكثير اللي ما نقدر نعدهم، هم نفس الناس. If you wanted to look at it this way, you could say that if you were a Jew reading the 12,000, you would see your name in that book. كانه خلينا نطلع عليه بصوره ثانيه، لو انت يهودي وعم تقرا هون بتقول انت بتشوف اسمك مكتوب من ال 12 اسباط. If you follow Jesus. اذا انت من اتباع يسوع. And on the other hand, the Gentiles would see themselves in the great multitude. والامم اللي هم الناس اللي جايين من باقي شعوب الدنيا اللي مش يهودي بيشوفوا اسمهم مكتوب وين؟ مع الجمع الكثير. اوكي؟ فاحنا كلياتنا مشمولين. Good so far? فاهمين معي؟ Okay, good. Good. Okay. Kind of. Okay, that's okay. It's a lot to learn. معلش انا كثير في محتوى. The point here, yes. يعني it's talking about the people who are pure, يعني the righteous. The righteous, yes. 100% عن الابرار عم يحكوا هون، ال 144,000 الابرار وجمع كثير الابرار. Yes, the children, and feel free to ask questions. Okay, maybe no. Okay, the righteous are the children of Abraham. فنعم الابرار احنا شرحنا امبارح الابرار هم اولاد ابراهيم، اولاد ابراهيم اللي بيشمل اليهودي والمش يهودي. Irrespective of nationality. بغض النظر عن خلفيتك. One citizenship, as Paul says, I am a citizen of heaven. زي ما قال بولس انا عندي جنسيه سماويه، اوكي مواطن سماوي. Okay. فكلياتنا احنا مواطنين لمملكه واحده. So what's important to remember, and I'm giving you tools to take away. I'm not going to explain everything. These are tools for you to take home أنا مش when عم you بشرح read. كل شيء، أنا اللي عم بحاول أعطيكم إياها زي مفاتيح اللي تقدروا أنتوا فيها تروحوا على البيت وتبدوا تفتحوا تفهموا أنتوا لحالكم إيش لما بتقرأوا. When you read the seals, the trumpets, and the bowls, you will see the similar cycle. They go from the beginning of when Jesus
resurrected through to the end of time and back again, through to the end of time and back again, through to the end of time. فلما بتقرأ الختوم في الرسالة اللي عم بيسوي زي كأنه بيمشي من خلال التاريخ من الأول للآخر، من الآخر للأول، من الأول للآخر، الآخر للأول. At the same time, they escalate in intensity. وبنفس الوقت وهو زي كأنه عم بيمر في التاريخ زي كأنه قصة تاريخية، بتضل زي كأنها تزيد القصة من ناحية القمة اللي فيها، بتضل تزيد. As time goes by, the judgments become more severe, greater in وكل ما number. بيمر الزمن وكل ما نتقدم في القصة الدينونة بتكتر والضربات بتصير أصعب وبتصير أقوى. And what do we see in the world? وإحنا شو شايفين بالعالم؟ War, famine, شايفين إحنا earthquakes, حروب ومجاعة وزلازل. disease, injustice, شايفين إحنا أمراض وشايفين إحنا ظلم. red horses of death. اللي هن الفرس الأحمر اللي هو موت. These pictures are used to describe what is going on in the spiritual world. هدول الصور الرمزية محطوطة حتى تشرح لنا شو اللي عم بيصير بالعالم الروحاني حوالينا. So in the middle of this, the saints, the people of God, the righteous, the great multitude, we've seen the conflict, they are called to endure, to withstand. فبنشوف إنه هدول الأبرار في وسط هذا الصراع اللي حواليهم، الرب عم بدعوهم إنهم يثابروا ويجاهدوا للأمام. So we see in Revelation 12, chapter 12, فلما بنقرأ برؤيا يوحنا 12 we see the woman and the dragon. بنشوف التنين والمرأة. And it says that the woman pursued the child. What verse? We can go to chapter 12, verse 4 and 5. فبالصح 12 بنشوف كيف إنه التنين بيلحق بالمرأة. And the dragon is pursuing the woman وبيضله يلحق فيها. who will give birth to a son. اللي هي حامل وبدها تولد. A male child. تولد ولد ابن. Who is the male child? ومين هذا الابن؟ مين هذا الولد؟ Right. يسوع. Who is the woman? مين الامرأة؟ The Virgin Mary. Mary, it's also Israel, it's the هي protector of برضه God. إسرائيل، هي اللي بتحتوي زي كأنه It's a picture of a هي nurturing mother. الصورة للأم اللي بتحتوي المسيح، بتحمي المسيح. It's Israel, it's Mary, it's the idea that there is a nurturing protector behind the male هي child. الصورة متعددة أكثر من صورة، هي صورة إسرائيل، هي صورة مريم، هي صورة الكنيسة، هي صورة للشعب اللي بتحمي المسيح. So we see in verse 9, فلما بنقرأ بعدد 9 the great dragon was hurled down, فطرح التنين العظيم and the ancient serpent called the devil or Satan, الحي القديم المدعو إبليس والشيطان who leads the whole world astray, الذي يضل العالم كله and his angels with him. وطرحت معه ملائكته. So we can see that Satan has been cast out of the heavens, فبنشوف هون الصورة كيف إنه إبليس طرح من السماوات. and he is always pursuing the male child. وبضله إبليس لاحق بالولد، لاحق بهذا الابن المولود. And we see in verse 14, وبنشوف بعدد 14 the woman was given 2 wings of a great eagle, فأعطيت المرأة جناحي النسر العظيم so she might fly to the place prepared for her in the wilderness, لكي تطير إلى البرية إلى موضعها where she will be taken care of for a time, times, and half a time, حيث تعال زمانا وزمانين ونصف زمان away from Satan, away from the من serpent. وجه الحية، يعني مخبية مخباية محمية من وجه الحية. And then go to verse 17. وبعدد 17 بيقول The dragon over this side was enraged at the woman and went off to wage war against the rest of her offspring. هون على الشقة الثانية نشوف على الشقة الأشجار بيقول فغضب التنين على المرأة اللي هي هون وذهب ليصنع حربا مع باقي نسلها الذين يحفظون وصايا الله وعندهم شهادة يسوع المسيح. Those who kept God's commandments and hold fast to their testimony about Jesus.
اللي هم بيحفظوا وصايا الله واللي عندهم شهادة يسوع المسيح. over this side. عم نحكي عن الأبرار هون اللي بيتبعوا يسوع المسيح. So the dragon is فهون pursuing التنين the righteous. عم بيلحق مين؟ عم بيلحق الأبرار. When you feel persecution, لما أنت بتشعر إنك عم تضطهد، there's a dragon. أنت أعرف إنه في تنين لاحقك. Symbolically, not a real dragon. Symbolically, a طبعا dragon. رمزيا عم نحكي هون، رمزيا في تنين It's Satan. It's the اللي هو enemy. بيشرح هون اللي هو الشيطان إبليس اللي سقط من السماء. Why was the children killed in Bethlehem? ليش ذبحوا كل أولاد بيت لحم The young babies. بالميلاد الأول؟ ليش انذبحوا هذول الأطفال؟ Why was تحت Moses سنتين. hidden in the reeds? ليش اضطر موسى إنه يتخبى في النهر، في نهر النيل، وتخبيه بين العشب؟ Why was Joseph sold into slavery? ليش يوسف باعوه كعبد على مصر؟ Why were the prophets killed? ليش الأنبياء قتلوا؟ Why was Satan so interested in a group of people in Israel 2,000-3,000 years ago? ليش كان هالقد التنين إبليس هالقد يعني مهتم في شعب قبل 3,000-4,000 سنة؟ Because through the woman, the child would be born. لأنه عارف إنه من المرأة رح تيجي الولد، رح يجي الولد. This is the promise not only of Abraham, وهذا وعد مش بس وعد إبراهيم، وعد الله أعطاه لإبراهيم، but all the way back in Genesis بس when هذا God الوعد says, اللي الله أعطاه بالتكوين. He says to the serpent that you shall bruise his heel, but he shall crush your head. لما حكى مع المرأة وحكى مع الحية وقال إنه من نسلك رح يجي شخص اللي يسحق رأسك. Jesus is the head crusher of يسوع Satan. هو اللي بيسحق رأس الحية، رأس إبليس. So now we know what's going on behind the scenes. There is a war. فهلا احنا فاهمين شو عم بيصير وراء الكواليس، في حرب عم بيصير. But we see in different language, we see that God protects his people. بس بنشوف بالرموز المختلفة إنه مرة بعد مرة عم بيشرح كيف الله بيحمي شعبه. He puts a seal on their forehead. بحط ختم على جبينهم. This is not a real seal. مش عم نحكي على ختم حقيقي هون. This is language عم to نحكي describe عن صورة رمزية. protecting. إنه هو محمي. Just as in the old days you would seal with an زي ما authority. كانوا زمان يختموا إشي. A king would stamp a piece الملك of كان paper يختم ورقة. and he would say, this is my authority. ولما بيختم الورقة يعني This هذا is my سلطان، هذا محمي مني. And this is the same thing he does. He says, this is my child. فهذا اللي بيعمله الرب، بيقول هذا هو ابني. This believer is mine. بيختم الأولاد اللي له بناته. And they are sealed with the blood of وهن Jesus. مختومين بدم يسوع. And they are protected from the enemy. وهن محميين من إبليس. We're going to just get forward now. Revelation 19. بدنا ننط هلا على رؤيا 19. Revelation 19, verse 19. And we come to رؤيا 19 عدد the 19. triumph, the victory. ونيجي على قصة الانتصار. So we've seen the war, the conflict, we've seen احنا the two شفنا sides. الصراع، احنا شفنا المثابرة وشفنا الطرفين اللي عم بيتصارعوا. We've seen the picture of the great multitude and the 144,000. شفنا صورة 144,000 اللي جمعوا الكثير الأبرار اللي طلب منهم يجاهدوا. Protected and safe in the heavens. شفت إنه هن مختومين ومحميين في السماويات. But still asking, how long? بس لساتهم عم بيسألوا السؤال إلى متى يا رب؟ This is the question we ask. How وهذا long? السؤال اللي احنا دائما بنسأله How إلى long? متى يا رب؟ How long do we have to suffer? قد إيه يا رب لازم نضل احنا نتحمل؟ And he said to us, this little while, والرب بيقول لنا زمنا يسيرا. the little while. زمنا يسيرا، وقت قليل. So now we come to the end, and he says in فبيجي verse لآخر 19, القصة بإصحاح 19 عدد 19. I heard what sounded like the roar of a great multitude in heaven. ورأيت الوحش وملوك Revelation 19, after this, I will set it up in a great multitude. Hij is Zacharias? I don't see. Ja, maar dit is het.
Okay, I could just talk about it. أي نمرة أنت بدك؟ مش شايفة إنه بيقول نفس الكلام. So it's a great crowd of people shouting, Hallelujah. جمع كثير. جمع كثيرا يصرخون بيصرخوا هاليلويا بس مش مكتوب هيك 19. Salvation and glory and power belong to our God. وعم بيصرخوا بيقولوا المجد والكرامة لإلهنا الحي. And again they shout Hallelujah. وبيضلوا يصرخوا بيقولوا هاليلويا. And the voice comes down from the throne saying, Praise our God, all you his servants. وبينزل صوت من السماء وبيقول المجد للرب ولكل أتباعه. You who fear him, انتوا اللي بتخافوا الرب, both great and small. العظماء والصغار. So you'll have to read this later on, but this is the wedding feast of the Lamb coming. بس هذا احنا عم نطلع عليه, هذا هو عرس الحمل. And the angels are proclaiming that God is coming back, Jesus is coming back. والملائكة عم بيعلنوا إنه المسيح راجع مرة ثانية. And we see a white horse coming. وبنشوف إنه في فرس أبيض هلا. Whose name is faithful and true. ومكتوب على الفرس الأبيض الأمين والصالح. Coming out of his mouth is a sword. وخارج من فمه سيف. With an iron scepter. وبإيده قضيب. قضيب. Now Jesus is coming back for real. Now فهون Jesus هلا عم is here. نشوف فعلا يسوع عم بيرجع. And he's here to wage final war. وهو جاي حتى يعلن حرب نهائي. And conquer with the word of his mouth. وينتصر بكلمات فمه. And destroy the enemy. ويقضي على العدو. The new heavens and the new earth will come. وبنشوف في سماوات جديدة وأرض جديدة. His robe is dipped in blood. وبنشوف إنه ثوبه The blood of the Lamb. مغطوسة في دم الحمل. And we see that death and the enemy are thrown into the lake of fire. وبنشوف إنه العدو والموت بنرموا في بحر أتون النار. So Satan, the beast, the false prophet, all of those are now in the lake of وبنشوف fire. كلياتهم اللي هاي الجنة التنين والمسيح الكذاب والنبي وكلياتهم بنرموا في بحر النار. This is a picture of what is going to happen at the end of the وهذه movie. الصورة شو رح تصير في نهاية الفيلم. So we live in this world, but we know what's going to happen. فإحنا عايشين في هذا العالم بس إحنا عارفين نهاية الأمر. We will endure conflict. ورح نضلنا نجاهد بالرغم من الصراع اللي حوالينا. We will endure injustice. ورح نضلنا إحنا نتحمل الظلم. Then we will endure because we have seen ourselves in heaven. We will endure and survive the conflict. وراح نضلنا نجاهد ليه؟ لأنه إحنا شفنا حالنا في السماء جالسين جنب المسيح. The ultimate في آخر war القصة. is for our souls. The ultimate war. The war is for our souls. والصراع هذا الحرب الحقيقي هو حرب على نفوسنا. Satan is always trying to destroy your soul. إبليس دائما عم بيحاول يهدم نفوسنا. To take you away from the حتى male child. يخطفك من إبليس. يخطفك من يسوع المسيح. So we endure and then we triumph. فإحنا We win. ننتصر. We win. In the end, we win. ننتصر بالآخر. That's right. So, the book of Revelation is a message to us that we will endure the conflict, we will endure, and we will win. فرسالة رؤيا هي رسالة تشجيعية حتى تشجعنا إنه إحنا لما بنجاهد ولما إحنا نضلنا مثابرين للآخر رح ننتصر بالآخر. And God's promises are true. ورح نغلب ووعود الرب صادقة. So when you see things in this world that are unjust and that are against you, فلما بتشوف أشياء في العالم ظلم وأشياء ضدك جاي ضدك. This should not be a surprise. ما تتفاجأ. He's told us. لأنه حكانا إنه هيك رح يصير. He's told you about the dragon. وحكانا عن التنين وشرحنا على الحرب اللي عم بتصير كيف He told you about Babylon. وحكانا عن بابل. Which is the temptations, the اللي adulteries هي of the كل earth. شهوات العالم اللي ضلها تغرينا. The material wealth of the earth. وكل غنى العالم اللي بضلها تجذبنا. This is why it's important to understand Revelation. وعشان هيك ضروري كثير نفهم. Because in our greatest trial,
لأنه أكبر تجربة ممكن نواجهها we can see that we win. مش مهم ليه؟ لأنه بنعرف بالآخر رح نغلب ورح ننتصر. Now there's a lot more to the book we won't cover. كثير لسه يعني ما طلع. هذا ولا شيء من الرسالة. Do you get the basic understanding? فهمتوا الفكرة الرئيسية من رسالة رؤيا. Okay. Now one thing before we end. شيء أخير قبل ما ننهي. The pictures are used to describe a spiritual truth. هدول الصور مستخدمين في الكتاب المقدس حتى يرسموا واقع حقيقي روحاني. You will not see locusts with انت teeth. مش راح تشوف الاشياء في رؤيا حقيقي قدامك زي جراد مع اسنان كبار. Don't look for a woman riding a beast. ما تدور على امرأة راكبة وحش. These are all symbols to talk about something that is indescribable. حتى تشرح لنا شيء صعب شرحه. The only language we have is the language that God has given us. فاحنا ما عندنا غير اللغة اللي الرب استخدمها في الكتاب. It is impossible to describe the heavens. من المستحيل انه اي شخص يشرح ويعبر عن السماوات in a way that we can comprehend. بطريقة اللي ممكن احنا نستوعبها. So these pictures are the best that we have هي أفضل شيء عنا إياها حتى نبدأ نستوعب شوي of understanding إيش عم بيصير في السماوات. what Paul writes about in Ephesians. زي مثلا بولس كيف بيشرح فيه. When he says that our war is not against flesh and blood. معركتنا مش مع لحم ودم. It is against principalities and هي ضد powers السلاطين والرياسات and darkness, the forces of evil. وضد الأجناد الشر. This is what the book is saying. وهذه هي الرسالة. Good? أمين؟ أمين؟ Let us pray. Father in heaven, Father, we thank you. Father in heaven, we thank you, Father. نعم يا أبونا نشكرك. We thank you for your word. نشكرك من أجل كلمتك. Lord, I pray this book would be a blessing to the people. يا رب أصلي إنه هذه الكلمة تكون بركة لشعبك. That your spirit would open their eyes إنه بروحك القدوس تفتح and their عيونهم hearts to see your truth. وقلوبهم حتى يفهموا حقك. And your promise to triumph and win over the enemy. ويفهموا يا رب وعدك إنه هن راح ينتصروا ويغلبوا على العدو. That they are conquerors إنه هن يا رب منتصرين. of the world. منتصرين في العالم. And reign with Christ in heaven. وراح يجلسوا مع المسيح في السماوات. We pray this in your name, Jesus. نصلي هذا باسم يسوع. Amen. آمين.